گانا و بجانا د شیطان آواز دے اللہ ورطویلی دی چه زچ سوک پہ گمراہ کولے شی گمراہ کام اگر تیشی یا اللہ زما دستا ذات باندے قسم وی یو بنی آدم و یو باندہ بستا بندگے لپرے نگدما. مفتی صاحب زمانگ پا دے کلتور کسی کم دا موسیقیم شامل ہے نا جی؟ نو موسیقی تا تاسو پا کم نظر گو رہے لکہ دا اسلام کی اجازت تورکی زمان کلچر اجازت تورکی کنور کسی دا موسیقی پا اڑا بزداو ہے چی قرآن کریم فرمائی وعن اللغو معرضون ہر آغا شای چی آغا ٹیم ضائع کیگی ورسرا فضولیات وی اغین دا مسلمان زانو ساتی کچری موسیقی باندی یو سڑے ایمان نراوڑی او دا ثواب کار یہ نگنی او ضروری قیمتی ٹیم اور باندی نزائع کوي او دا بے حیائی او دا بے ادبی سبب نگر دی اسی دا ٹیم پاسے دا پارا یو سڑے دا شے استعمالوی نو دا بیا دومره خطرناک نه دی لکه دا څومره زمنګ مولیانو د دینا یو کفر جوړ کړي او د دیار لسو گناہونو نه علاوه یو گناہ دا اومدام چې پدې کې غانه او بجانه اوریدلې شي 24 گھنٹے نن خو کیبل نیٹ ورک د وجنا 24 گھنٹے سروس ته هر وخت بتاله یو نه یو شی ملاویږي فلم غواړي ڈرامہ غواړي پښتو غانے غواړي او کده اردو غانے او کده انډیا غانے غواړي غیرت خو مسلمان کی نشتا کہ مسلمان کے غیرت وے اسلامی غیرت نہ قومی غیرت ہم نو دی انڈیا غانے و پاکستان کی سنگ چلے دی خواغا غیرت خو نشتا غیرت نشتا خو کسوک رتا ہوئی چی در کی نشتا بیا خفکیو وہ بخلی تکے بمرکی نہیں خوچ بل رتا وہی چی در کی نشتا بیا خفکی عجیب خبر دا نو بہرحال دا قطعی حرام دی قطعی حرام گانے بجانے اور دل قطعی حرام دی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی ابو داؤد و بیہقی کے روایت امام بیہقی رحمت اللہ علیہ امام ابو داؤد رحمت اللہ علیہ نقل کرے فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء الزرع. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں گانا بجانا دل کے اندر منافقت کو ایسی ہوا دیتی ہے گانا بجانا دل کے اندر منافقت کو ایسا بڑھاتا ہے کما ينبت الماء الزرع جس طرح پانی کے ساتھ کھیتی ترقی کرتی ہے لکا سنگا چی پٹے او بو سرا ترقی کئی دا سے گانے بجانے سرا منافقت ترقی کئی منافقت زڑنو کے منافقت تے پلار زوی سر نہ لگی او دو زوی پلار سر نہ لگی دا خز خاون سر نہ لگی دا خاون خز سر نہ لگی کور کے دے زویتا بچی لدے وعدہ کرے دے آغا پرادے جنا کو پسی گرزی اتالا حیا ندرزی او زویلہ دے خزا کرے دا آغا بار نورو خلق و سرا یارے او دوستانے جوڑی کور کے دے والا ٹریننگ سنٹر کو لاؤ کرے طریقہ ورتخائی چھ دا سے بدیوار باندے سرگن دے گی او دا سے بدیوارو کوٹے دروازہ ماتا کے او دا سے بدش پیلار شیف دا سے با ٹیلیفونوں کے او بیا بدا سے خبرے کہ اخپل محبوب و معشوق سرام دا دمرا لویا عظیمہ دا بغیرت خبر دا ٹولی کو بغیرت یوں خو کا سوکرت ہوائی چی یہ کام بغیرتی کا ہے اور تم بغیرت ہو پھر ہم ناراض ہو جاتے ہیں کارون دا بغیرت کو بربند بسڑے روانی خو کورت دے ہوئے چھے بربند نو بیا خفائی مرمال بربند ہوئے سڑے و بے حیائی خوچ ورتاو دی چھت بے حیائی نو بیا خفائی چالا حقیقت خبر کولے نشی بہرحال او دریم نمبر دینا علاوام نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ روایت تلبیس ابلیس کی ابن جوزی نقل کرے اگر فرمائی الغناء رقیت الزنا دا گانا بجانا چھے دا زنا دا پارا یو قسم تا چابی دا چابی دا منتر دے دا زنا دا پارا کمالک و کم جنے چھ گانے بجانے آوری زنا دا پارا لار کو لاویگی تنارے نئے گانے تناستی دا سرو شندو دا سپین استرگو دا تور استرگو دا خیستا مخوالا صفتو نواوری
آئے جنہیں باندے فٹ کئی او بیا زان دا پارا آغا سے صفات والا جنہیں خوخئی او بیا آغا سے تصورات لڑاوئی نو آغا ستا خور و خز و لرگوری اوری نو آغا امدغا سے صفات والا سڑے زان دا پارا لٹئی و ظالمانو کورنو کی مداسی لویا عجیبت ٹریننگ سنٹر کو لاؤ کڑے وے اولاد مہم تباہ پلاہم تباہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نالا اللہ جل جلالہ فرمائی وی شیطان چکلا آدم علیہ السلام سرا دھوکا اکڑا نسیان کے راغو جناب آدم علیہ السلام نہ خطا و سوام اور دا بغاوتو کو دا اللہ دا قانون نو اللہ جل جلالہ ورلا چلنج ورکا اللہ ورطا فرمال وَاسْتَفْزِزْ مَنِ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ اے شیطان اللہ سے آزاد اخپل آواز سر سوک جے گمراہ کولے شے گمراہ کام نو دا گانا و بجانا دا شیطان آواز دے اللہ ورطویلی دی چے زچ سوک پہ گمراہ کولے شے گمراہ کام اگر تیشی یا اللہ زما دستا ذات باندے قسم وی یو بنی آدم و یو باندے بستا بندگے لپرے نگدمام سوک با پگانو بجانو باندے رواڑو ماو سوک با پا بل سیزو سوک پا بل باندی خیو گچو لاندے باندے ہر طرف تبورتا ناستے موتا طرف نبیراڑو ما اللہ ورطوئی چیو قسم تاو خوڑو یو زخر مازما دے پخپل جلال باندے قسمی چے چاستا عمل گرتیا اکڑا نزب جہنم تینا ڈکمام سوک چستا عمل گرتیا کئی ستا پا آواز باندی مینی گانے بجانے آوری ٹی وی اور ڈش ویسیارے کور کے لگے ولے ستا عمل گرتیا اکڑے رام نماد اخپل ذات و جلال باندی قسمی ان سے جہنم کو بھر دوں گا زباغن جہنم ڈکما غم مکوام